اسلام عليڪم. ڇا آهي ته مان وڏيري وٽ منشي بيٺو آهيان. پهريون چڪر نه ته روڊ ٻوهاريندو هوس، پر مان وڏيري چيو آهي تون مون وٽ منشي بيهه. اڄ منشي ملي آ واهه. مان به کائنس اهو به کائيندو هو. هاڻي وڏيرو به الاء ڪاڏي گم ٿي ويو، اچي ٿو ٻه ٽي رپيا وٺانس، ڏاڍو خوش ٿي وڃان. او بابا بابا السلام عليڪم. وعليڪم السلام عليڪم. وعليڪم السلام عليڪم. وعليڪم السلام عليڪم. ڇڏ ڀلا ڀڙوت هاڻي وڃ جي ڳالهه. هي ڪو مسلمان جو پٽ ئي ڪونهي سلام تي به چيو. ايترو جواب ٿوري ٿيندو آهي، ايترا سلام نه ٿيندا آهن، هڪڙو دفعو سلام ٿيندو آهي، وڏيري جي بيٺو آهين سامهون ئي آهي مشڪري پيو ٿو ڪرين. مون ڪڏهن چيو گڏهن جي ڀر ۾ بيٺو آهيان. ڪمدار آهين يا ڪمدار آهين؟ مان ڀوڳ پيو ڪيان وڏيرا تون. وڏيري سان ڀوڳ ٿيندو آهي؟ وڏيرن ڏاڙهي ڪڏهن رکرائي آهي؟ هاڻي بڪ بڪ ڇڏ، ڪم جي ڳالهه ٻڌاء. ڪم جي ڳالهه ترس ته سهي، پهريان ته توکي اڃ ۾ چٽيان. بابا ڳالهه ٻڌ. پاڏو آهين ڇا جو مينهن کي چٽيندين؟ هل مان وڏيرو آهيان. مان پاڏو آهيان تون ٽيهاڻ. چڱو هاڻي ڪم جي ڳالهه ٻڌاء. ها جي ڇت ڪو وڃان وڏيرا. پهرين ڳالهه اها وڏيري سان ڀوڳ ٿيندا آهن؟ نه مان تنهنجو دادلو منشي آهيان نه. دادلو اهڙو نه ٿي. هئي هئي وڏيري. بڪواس بند ڪر پري ٿي بيهه. ها وڏيري جو ٻوٿ ڏسو ڄڻ پاڏي کي ڀيڻ ڄائي آ. خيال ڪر خيال. نه ڀوڳ پيو ڪيان قرآن مسيت ۾. اهڙا ڀوڳ نه ٿيندا آهن. ها؟ ڀوڳ نه ڪر. ڀوڳ نه ڪيان تون سيريس آهين. مان سيريس آهيان. صفا وڏيرو آهين. صفا وڏيرو آهيان. منهنجو به وڏيرو ڏسو سائين. ڪم جي ڳالهه ڪر. حاضر ڪم جي ڳالهه اها. تو مون کي بيهاريو آ پنهنجي زمين تي. جي. هي پوء پنهنجا هاري ڪهڙا بيهاريا اٿئي؟ هارين کي ڇا ٿيو آ؟ ڇا ٿيو آ؟ جهڙو تون تهڙا هاري. آخر ڳالهه ڇا آهي؟ ٻڌ پگهار ڪونه ڏيندو هين ڇا؟ پگهار ڏيندو آهيان. ڪنجوس وڏيرو هين الاء ڇا؟ نه نه اهڙي ڪا ڳالهه ڪانهي ڪا. هاري منهنجا ڀائر آهن. هنن جي تڪليف منهنجي تڪليف آهي. ها. ها. هنن جي تڪليف تنهنجي تڪليف. بلڪل. ۽ تنهنجي تڪليف منهنجي تڪليف. بلڪل صحيح ڳالهه آ. ڇا توکي پگهار نه ملندي آ؟ پگهار ڪٿي ٿو جي. او منهنجا پيء مان ته ڪچي ڪندومانء هروڀرو. اها ڳالهه اها ڳالهه پنهنجي منهن ڪبي آ. خيال ڪر. حاضر حاضر. هيتري عوام بيٺي آ. عوام بيٺي آ ڪو عوام توکي چٽي ٿي. وڏيري جي ڳالهه ڪندي. ها. جيڪي پگهارون آهن نه ملندئي. ڪچي ڪندي نوڪري مان ويندين. مان به پٽ اهڙو آهيان ته گڏ پنائيندوسانء. هاڻي هاڻي تنهنجي مرضي. ها ٺيڪ آهي ٺيڪ آهي اهڙي ڪا ڳالهه. هاڻي تو پگهار به ورتي آ. ٻڌ هي بوٽ ڪنهن مسيت مان چوري کڻي آيو آهيان. تون مڙا ڪو لوسي ڪمدار آهين. ها لوسي آ. مان کي ٻيو ڪو رکڻو پوندو. ٻيو الائي ڪيئن ٿو رکيس وري ٺوڪي ڏنڊا. چڱو هل هل هاڻي ڪم جي ڳالهه ٻڌاء. ٻڌ اهي جيڪي باگڙي بيهاريا اٿئي نه. ها. هنن جي گهر ويندو هين يا. هل اٿي منهن ۾ ملو اندر ۾ ابليس. دراصل ڳالهه اها آهي مان گهر ڪونه ويندو آهيان. اسان وڏيرا آهيون. اسان ڪنهن سان به ڳالهائي سگهون ٿا. ها ڪنهن سان ڳالهائي هل ته. اوهان به اڄ لائسنس رکرايو اٿو. اسان جا هاري اسان جا هاري آهن اسان هنن کان ڏک سک پڇڻ وارا. اچني ٿا اچني ٿا. هي ڇوري مون کي ڇو نه ڪمداري ڇا آهي؟ ڇا مسئلو آ؟ پيار پيار اهڙا اڃا. ڇا آهي ڇا؟ اسان جي ڇوري کي اک ماري اهڙي مشن پائي ڪري. اڙي ڇڏيو وڙهو نه ڇڏيو اڙي ڇڏيو. ڪمدار هنن کي ڇڏ آهي هنن کان پڇ مسئلو ڇا آهي؟ اي منهنجي ڳالهه ٻڌ اي وري منهنجي ڳالهه ٻڌ. او مان تو وٽ ته ٻني ته جي ڪم ڪري هي تون مون کي پئسا ڏي مان 60,000 گڏ ڪري هي هي ڏني هي ڇوڪري وٺڻ واسطي. اي مون کي 60,000 ڏي مان سکيو نه هجان سڄو ڏينهن گڏ ڪڍان. اڙي بيهو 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 واڙي ڪيان. بيهو. توهان پاڻ ۾ ٿا وڙهو ۽ وڏيرو توهان جي گهر ۾ ٿو گهڙي، اوڏي مهل وڏيري کي ته ڪجهه ڪونه ٿا ڳالهه ٻڌ، هي آهي مسئلو ڇا؟ دراصل ڳالهه ٻڌايو، چڪر ڇا آهي؟ ها. تنهنجي ناجائزي، ڪارو اٿئي منهن، ها. وڏيرا مون سان ناجائزي. توسان؟ ڇا جي؟ منهنجي ڇوري کان پڇو توهان مون کي پنهنجي ڇوري دانهن ڏني هجي. هي توکي ڪهڙي دانهن ڏني هجي؟ مان پئسو ڏي. ڪمدار تون ڇا لاء بيٺو آهين؟ مان ڇا لاء بيٺو آهيان؟ مان پادر کوايان. ڪجهه توکي به لڳن خبر پوئي. ڳالهه ٻڌ، هنن کان پڇ، هنن کي بيهار هتي. مزي سان مون کي ڳالهه سمجهائين ته سمجهه ۾ ايندي. فيصلو ڪندس نه ته ڪونه ڪندس. مان سمجهائين. ڳالهه ٻڌ. ها. مون کي ڏنڊ لڳندا منهنجو دماغ ڦرندو، توکي ڏنڊ لڳندو دماغ ڪم ڪندئي. هل تون. وڏيرا. جي. مون کي پنهنجي نياڻي دانهن ڏني هجي. ڇا؟ دانهن ڏني هجي ڪي آئي آئي. آئي آئي. ڪي هوي هوي. هوي هوي. ٻولي آ پنهنجي. ها. ڪي هتار تو هتار تو پڇجي آيو. ڪمدار اها ڪهڙي ٻولي آ؟ ٻڌ ٻڌ هي خبر ڇا ٿو چئي؟ ها. مان پنهنجي ٻولي ۾ ٿو ٻڌائين. ها تون پنهنجي ۾ ٻڌاء. هي پاڻ ۾ ڳالهائين پيا مان سمجهي ويس. مون وري هنن جي ڇوري سان ڳالهايو خودس مرشون آيم گڏهه گاڏيارو. اي وڏيرا منهنجي دانهن ٻڌي. ڪي مون کي ڇوري دانهن ڏني هجي ته ڪي آئي آئي ڪي هوي هوي. اڙي مسئلو ڇا آهي؟ سي مرتيا ويڙ ڪي مان اڃا ننڍي آهيان. هي تون ڇڏ. ڀلا ڳالهه ٻڌايو دراصل مسئلو آهي ڇا؟ هي تون ڇڏ. ها ڳالهه ٻڌاء. ڪي هتار تو هتار تو آيو معنيٰ لڪندو لڪندو آيو. ڪير؟ هي بشني. اڇا. هي جي مان ڪٿي لڙو ٽپيو هجي تون ڪوڙ ڳالهائي. اڙي بيهه هت سهي اڙي وڙهندا ڪتا آهن هيڏي هت بيهو. ته پهرين ڇوري جي ٻانگ جهليو، ٻانگ مان ورتئي. اڙي ڇوري تي فيصلو ٿيندو بس. هڪڙو منٽ، هڪڙو منٽ ڳالهه ٻڌو. ڇوري کي بيهاريو. اڇا. هي ڪوڙ ڳالهائي وڏيرا ڪوڙ ڳالهائي. اڙي وڏيرو بڻ نه هيڏانهن بيٺو اٿم. اي مون کي فيصلو ئي قبول نه هجي. هي تو ٿئي فيصلو. بابا هاڻي ڳالهه ٻڌ. هاڻي ڳالهه آئي آ ته هنن جي ڳالهه ٿي وئي آ وڏي. هاڻي هو چئي ٿو 60,000. اي هي وڏيرا منهنجي ڳالهه ٻڌ. ها تون ٻڌاء. تنهنجي ٻني تي هر ڪاهي. ها. پئسا گڏ ڪري. ها. 60,000 گڏ ڪيو. ها. ان کي ڏنو هي کائي ويو. هي کائي ويو. ڇوڪري ڇوڪري ڇو نه ڏي. بس مان ڇوڪري کي پاڻ وٺي. بس هاڻي توهان ائين ڪيو ڇوڪري کي گهرايون ٿا فيصلو ٿيندو پوء. اي ڀلي گهراء ڀلي گهراء. ها. مان ٿو وٺي اچان. ڇوري کي وٺي اچو. مان ٿو وٺي اچان. ڪمدار تون هتي بيهه، هو پاڻهي وٺي ايندو. قرآن جو قسم آ ريس ڏس ڪيئن هين ڪري ٿو يار ڪٿي سٺي شيء کي سڀ ڪو ڏسندو آ. هل گهر ڊهي پئي. ڳالهه ڇا آهي؟ هي هي وڏيرا، اي هن جي ڪري مان 60,000 خرچ ڪري. اڇا تو هن تي 60,000 خرچ ڪيا. ڇوڪري ڇو نه ڏي؟ ڳالهه ائين صحيح آهي جيڪا ڳالهه ڪري ٿو. وڏيرا ڳالهه ٻڌ، هي حق تي ٿا وڙهن. شيء اهڙي چڱڙي ڏسندو اهڙو. اسان جي مائي کي ڇوڪري چئي. هاڻي باقي ڇا چوان؟ اهڙا پاتر هڻي هي ته توکي سيکاري ڇڏي هي ڇوڪري. تو 60,000 تو ورتي اٿس. هي خرچ مان حق هي مان هن کي. ڪا ڳالهه ڪانهي توهان پاڻ ۾ ڇو ٿا وڙهو مون کي ڏئي ڇڏيو. اهي ڪهڙو ڪم ڪري. ڪمدار ڳالهه ٻڌ. بابا ڳالهه ٻڌ. ڳالهه ته ٻڌ تون. ڪمدار ڳالهه ته ٻڌ. منهنجي به ٻڌ. يار ڳالهه ٻڌ. هنن جو فيصلو ائين ڪونه ٿيندو. هاڻي هيئن ٿا ڪيون. ڪمدار ڏس نه هاڻي ڳالهه ته ٻڌ. ٻڌ وڏيرا سڄي زمين هنن کي ڏئي ڇڏي هي مون کي وٺي ويا. قرآن دعا ڪندو سائين. ڪمدار ڳالهه ته ٻڌ نه. ڏس هلو. ڪمدار ڳالهه ٻڌ. تو اسان پاڻ. ڇا ڏسي؟ ڪمدار ڳالهه ٻڌ نه هيڏي. ڪمدار ڳالهه پاڻ ۾ صلاح ٿا ڪن. هنن کي ڇڏ. ڇوڪري سان مان ٿو شادي ڪيان. بس هاڻي ڇوڪري مان پاڻ سان گڏ وٺي ٿو وڃان تون پاڻ مون وڃي. مائي سان شادي ڪئي هي. توکي شرم نه اچي. اڙي ڏي. اسان جو به ڪارو لڳي. مون توهان کي چيو نه، منهن ۾ ملو اندر ۾ ابليس. وڏيرو پنهنجو ڪم ٺاهي ويو، مون کي ٿڪن ۾ ڇڏي ويو. ڪا ڳالهه ڪانهي، شادي هي ڪندس، اڳتي ڪم منهنجو آ.